السلام علیکم میری یوٹیوب فیملی، یوٹیوب والے سارے بھرا، ویور، سبسکرائبر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اساں الحمدللہ مجاہد بھائی کنے پہنچ ڳئے ہیں۔ جیویں کہ تہاکوں ݙسیا سے، کل ویڈیو ہک اپلوڈ کیتی سے، میرے جیڑھا نا میں ویڈیو ݙٹھی تے اوندے بعد میں کال کیتی تے بسمہ باجی چاتے تے انہیں ݙسایا تے راتی اساں اتھاں پہنچ ڳئے سے ہسپتال تے رات اتھیں رہ ڳئے تے تقریباً 12 دے ٹائم، تقریباً 12 وڄ ڳئے تے اساں واپسی تھی ڳئے سے۔ تے صبح ولا میکوں چین نہ آندا پئے، میں واپسی اپݨے کزن کنے آ ڳیا۔ انہیں دی طبیعت پچھدے ٻیٹھے ہیں، اللہ تعالیٰ ٻہوں مقصد ہے شفا ݙے ݙتی ہے تے ہݨ طبیعت بہتر ہے۔ انہاں کوں یعنی کہ کیونکہ سارے ویوریں نے بھیا دعا کیتی ہے، اللہ پاک کہیں دی سݨ گھندا رہندے۔ تے اینکوں چنڳی چنڳی غذا کھویسوں، ہݨ اللہ کریسی ٹھیک تھی ویسی، کوئی خوشی تھی ہݨ۔ نہ، خوشی سے۔ ہاں، ہک نویکلا لیلے کون ہے۔ انشاءاللہ۔ تے اساݙے دوست جتنا بھی مقصد ہے دعا کیتی ہے، سامݨے دے شکر گزار ہیں اور میرے فون کر کے مجاہد بھائی میرے کالاں کیتے نے کہ مجاہد بھائی دی طبیعت کیویں وے؟ تے انہیں بھراویں دے دوستیں دے اساں جیڑھا نا مشکور ہیں۔ تے انہیں دی مہربانی ہے، الحمدللہ انہیں دی طبیعت ہݨ سنبھل ڳئی ہے۔ تے باقی تو کوئی نال مہربانی دوستو، واحد ایہو ہے جیڑھا میرے اپݨے خاندان رشتہ داریں دے وچ جئیں شخص نے میرے سر تے آن کے ساتھ ݙتے۔ جیویں جو سݨے سی رات تقریباً فیملی سودھا ہے، سارے آ چکے ہن، کار بھر ڳئے۔ میں ہاسپٹل ہم تقریباً رات 11، 12 بجے واپس ول ڳیا۔ ول اساں ہݨ صبح پچھے نے کہ اساں گھر آ ڳئے سے، ول اے ہݨ آئن میرے واسطے۔ اپݨا 10، 15 منٹ تائیں طبیعت دا پچھݨ انہیں دی مہربانی ہے، کیونکہ واحد ایہو بندہ ہے، میری اے بوا دا پتر ہے، سکی بوا دا پتر ہے، میرا ملیر ہے، بھرا ہے، میرے ݙکھ سکھ دے اے میرے سر دے پڄے۔ باقی جیڑھی فیملی ہے، او تہاݙے سامݨے وے، کوئی کائنی لنگھ کے۔ کیونکہ انسان مخلص او ہوندے جیڑھا ݙکھے ویلے آ ونڄے سر تے، پتہ تے ہوں لڳدے۔ ساݙا بھرا ہے، باقی جیویں جیڑھا سمجھے، انہاں دی اپݨی مرضی ہے۔ اساں ہر کہیں دی اپݨی لائف، جیویں ہر کہیں دی اپݨی سوچ ہے بھیا، کہیں دی سوچ تے انسان نہیں بدل سڳدا۔ اساں انشاءاللہ میں تھوڑا جیہاں تہاکوں ݙسا ݙیندے ہاسے اپݨے پیارے ویوراں کوں کہ مجاہد بھائی دی طبیعت سنبھل ڳئی ہے۔ تے ویور ہݨ جیڑھے وی یوٹیوب ولاگ دے اتے میرے ہسبینڈ کوں ݙیہدے پئے وے، میرے ہسبینڈ واسطے ڈھیر ساری دعا کریسو کہ اللہ پاک ایکوں سوہݨی صحت ݙیوے، کیونکہ یعقوب ولاگ نہیں، گبول ولاگ۔ ہاں، گبول ولاگ بھیا، میں تیرے چینل دا ناں ہی بھل ویندے۔ اڄ خوشی نال طبیعت ٹھیک تھی۔ الحمدللہ، کیونکہ ݙیکھو نا، تہاکوں پتہ ہے جیویں کہ مطلب اے اگر صحیح ہن تے اوندے مطلب میں وی صحیح ہاں، اگر انہیں کوں کوئی تھی ویندے، ظاہری ڳالھ ہے، پچھے میݙا تے کوئی کائنی نا۔ چلو، اللہ خیر کرے۔ اساں ایں اختتام دے اتے اپݨے پیارے ویوریں کنے منگدے ہیں اجازت۔ اپݨا بہت سارا خیال رکھݨے، زندگی قیمتی۔ تے میݙے ہسبینڈ واسطے ڈھیر ساری دعا کرݨی ہے۔ اڳلی ویڈیو ولا حاضر تھی ویسوں۔ اللہ نگہبان۔ اللہ حافظ۔